أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين هدى للمتقين هدى للمتقين ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين هدى للمتقين هدى للمتقين. ये किसके लिए पढ़ा? याकूब साहब के लिए, इमाम याकूब के लिए। हाँ जी। ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. ये किसके लिए? इमाम हमजा साहब के लिए। माशाअल्लाह। अलिफ लाम मीम ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين هدى للمتقين. अगली आयत भी पढ़ो। الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون ومما رزقناهم ينفقون. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. अबू जाफर के लिए नहीं, अस्बहानी साहब के लिए। अस्बहानी। ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. ابن ذكوان के लिए। हाँ जी। والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك
وبالآخرة هم يوقنون. ये वर्ष से पहले हमजा के लिए तय्यबा के तरीक पे सख्ता करना था मद्द मुनफसिल पे। हाँ जी. अब पढ़ लें। सकता किए वो पढ़ा है। पढ़ा है? हाँ जो जी. पढ़ा है उलाइक वो पढ़ लिया। चलो ठीक है माशाअल्लाह। والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. ये किसके लिए पढ़ा? बिलाखिरत। असबहानी साहब के लिए. अच्छा अच्छा, तो अगली आयत पूरी कर लो। أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وأولئك هم المفلحون من ربهم وأولئك هم المفلحون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. याकूब के लिए नहीं पढ़ा। मुफ्लिहून पढ़ दिया पढ़ा जी. है? हाँ जी. अच्छा, وأولئك هم المفلحون من ربهم وأولئك هم المفلحون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون من ربهم وأولئك هم المفلحون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم.